السلام علیکم ناظرین، میں آں تہاڈا میزبان گودا جمیل، تساں ڈیہدے پئے ہو پیج خوشحال تونسہ۔ معزز پیارے فالوور، شیئر زیادہ کریسو تاکہ عوام کوں معلومات مل ونجے۔ دوستو، اساں جیڑھی خبر ڈتی ہئی، کوہ سلیمان پہاڑ طوفانی بارشیں تھیندیاں پن، سانگھڑ اچ سیلابی صورتحال ہوسی۔ الحمدللہ، اساں خبر ڈیندے ہیں، ساڈی خبر سچ ثابت تھیندی ہے۔ اج 24 تاریخ ہے، اساں موسم دی خبر ڈتی ہئی، 21 کنے 25 تک بارشیں دا سلسلہ شروع تھیسی۔ او بارشیں دا سلسلہ شروع تھئے، اے پانی کوہ سلیمان پہاڑ اچوں آئے، ایندی آخری منزل دریائے سندھ ہے۔ دوستو، دریائے سندھ دے بہاؤ وچ پہلے ہی اضافہ ہے، جیڑھے روہتکوہ دا پانی ویندے، مزید دریائے سندھ دے بہاؤ وچ اضافہ تھی ویندے، مزید پانی دا خدشہ ہے۔ اپنے بالیں کوں سانگھڑ دور رکھسو، دریا دے کنارے دور رکھسو، اپنے مال کوں دور رکھسو۔ اے دوستو، 24 گھنٹے اہم ہن۔ سانگھڑ ایں ٹائم گندی صورتحال اختیار کیتی پئے۔ میں ہر خبر ڈیساں دوستو، تہاکوں باوقت ہر خبر کنے آگاہ رکھساں۔ میں کوشش کرینداں، میں دوستو کوں ہر معلومات ڈیواں، میں دوستو کوں ہر وقت ہر خبر کنے آگاہ رکھاں۔ اے سانگھڑ ٹو پل ہے، اے سانگھڑ تل ہے، اے پانی آندا پئے کوہ سلیمان پہاڑی توں، اے سدھا ویندا پئے دوستو دریائے سندھ۔ اپنے میزبان گودا جمیل کوں اجازت ڈیو، خدا حافظ۔